تم بحمد الله فتح مسجد الأقصى اليوم 9/4 صلاة الفجر. يلا قولوا يا الله يا شباب، قولوا يا رب. يلا تعالوا. بس.